سڄو ڏينهن پاڻ رليا آهيون، اڄ پاڻ ڪاٿي ڪا ڏهاڙي نه لڳي آهي. پنهنجو ڳوٺ ئي پاڻ ڇڏي آياسي. دوستو ته هن ڳوٺ ۾ وڃون من ڪا اڄ ڏهاڙي لڳي، مزدوري لڳي ته من ڇان ٻه ٽي رپيا کڻي وڃون. پر هي ڳوٺ ته پاڻ واري ڳوٺ کان سڃو آهي. لڳي ٿو مهانگائي هن کي پيڙي ڇڏيو آهي. اچ ته ڪاٿي ويهون مڙئي ساهي ته پٽيون بابا. ٿڪي پيا آهيون، ڪو تون پاڻي ٻاڻي کاڌي پيتي جي بندوبست ڪري آ، مان جتي ويٺو آهيان چاري هيٺون. مڙئي الله ڀلائي ڪندو، تون ڏسي آ ڪاٿو مڙئي. چئو بابا ماني ٽڪر ته ڏيو ڀلا، مزوري نه ٿي ڏيو ته ماني ٽڪر ڏيو، وڃو جا. ٿي آ تون ٿي آ جلدي اچ ته مان ويٺو آهيان هتي. اري ماڻهو ني الائي ڇا ني، هڪ مهانگائي تنگ ڪيو آ، ٻيو ڪير مزوري نه ٿو ڏي. هر ڪو بابا چوندو آ مهانگائي ۾ پاڻ مزوري ڪيون، ٻئي کي ڇو ڏيون. ادا مهانگائي صفا چيلهه چٻي ڪري ڇڏي آ. ادا ڪاڏي وڃون هڪ شئي پوري ڪندا آهيون ته ٻي شئي کٽي پئي آ. جڏهن کنڊ ورتا آهيون ته گيهه کٽو پيو آ، گيهه ورتا آهيون ته کنڊ کٽي پئي آ، وڃون ته وڃون ڪاڏي؟ ڪو اهڙو فقير اچي وڃي جيڪو تعويذ ڏي ڪو هر شئي گهر جي پوري ٿي وڃي ڪا الله سائين موڪلي. ائين وران کي ڦاساڻو ئي ڦاساڻو آ. ادا ڇا ڪيون. السلام عليڪم. وعليڪم السلام. ادا نوان لڳو ٿا توهان ڪهڙي ڳوٺ جا آهيو. ادا اسان بلا پري جا آهيان. هتي خير ۾ اچڻ ٿيو آ. مرشد جي خواب ۾ رات جو آيو آ انهي ڳوٺ ۾ غربت آ. پوء ادا اسان جي اهو مرشد ڪهڙي مدد ڪري سگهي ٿو. ها وڏي توهان جي مرشد مدد ڪندو. توهان جو مرشد اهو ڪاٿي هوندو؟ ڳوٺ جي ٻاهران مرشد ويٺو آ توهان جو انتظار ڪندو توهان. هلو نه اسان کي مرشد ڏي وٺي هل. آء ٿو ٿئي. هلو. ها هتي بيهو مان پنهنجي مرشد کي ننڊ کي جاڳائي اچان. ادا بيهه بيهه. پهرين ويو آ سنهڻو خليفو ويو اٿس. اٿ اٿ برائي اٿ. اکرا پاتا پاڻي ويل پئي. وارو ڪر وارو ڪر وارو ڪر وٺي آ وٺي آ وارو ڪر. هلو هلو سائين تاري مرشد جو انتظار ويٺا تارو غريب ڳوٺ کڻي ڪري. حق حق فقير حق حق فقير حق حق فقير. ها ڳوٺ وارؤ غريبؤ ٻڌايو ڪيئن اچڻ ٿيو آ. سائين ڏسو ٿا ته غربت ڪيڏي ولو ڏنو آ اسين اسان جي لاء. بابا ان غربت جا گهڻا ماريا ني ماڻهو مان وٽ آيا ني وڏا غربت جا آيا پر مان هن کي ٽيڪائي ڇڏيو اڄ تان ڀاڳن وارا آهو جو مان وٽ آيا آهيو انشاء الله تعالي تان به ٽيڪجي ويندؤ امير ٿي ويندؤ امير. فقير سائين جيترو ٿي سگهي اسان سان ڀلو ڪيو. ها بابا واقعي هن ڳوٺ ۾ غربت آ. مان کي رات خواب ۾ آيو هو ته هن ڳوٺ جي وڃي غربت مٽايو. مان انهيء ڪري هاڻي هن ڳوٺ ۾ آيو آهيان. ٻيا ڳوٺ امير ڪري آيو آهيان امير، امير، امير. حق حق فقير حق حق فقير. فقير سائين اها به توهان جي مهرباني ٿي اسان جي غريبن جي ڳوٺ ۾ آيا وي. هاڻي فقير سائين اسان کي دعا ڏيو ته اسان ڪم ڪار سان وڃون. حاضر توهان کي ڏيون ٿا دعا. ها ته آهي وٺو دعا آهي ڪنجو دعا آهي. ڇا هي فقير پن اسان کي ڏين ٿو. استغفار استغفار هن کي پن چئي ٿو بيوقوف هي وڏي ڪم جا ٿي. فقير سائين معافي معافي. هاڻي 5000 ڪڍ بابا هتي 5000. استغفر الله تون پنن جا 5000 وٺين ٿو. هي کڻ پنهنجا پن اسان کي نه اسان ويندا پيا هل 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 مٽ هل. بلا سائين اهو فقير اسان جو خير خواهه ٿيڻ آيو. اسان پاڻ بک تي پر چئي پيو ته 5000 ڏيو. جي اسان وٽ 5000 هجن ها ته هن جي پيرين ڇو پئون هوندا. وري ڏئي ڇا پيو؟ تارن وارا پن. هاڻي پنن مان ڇا ٿيندو؟ هاڻي هن وارا پن اسان کي امير ڪندا. وڃي ڪري گهر مان پنهنجي سڄي ٽاري ڪپي ڪري ۽ گهڙي ڪري پي ڇڏيان ٿو، ڏسان ته امير ٿيان ٿو. سياڻو ڪنجاهه جو اسان کي چريو ڪرڻ آيو وري. حوصلا ڪاڏي وڃو پيا؟ امير ڪرڻ آيو اهو فقير ڪاٿي ويٺو آ؟ اهو يار پاڻ واري ڳوٺ جي پويان ويٺو ٿي. ٺيڪ آ. هاڻي اهو امير ٿيندو. هاڻي اهو ئي پڃارن ۾ گهمندو گاڏين ۾. دوستو ڏسو انهن کي به اسان سلام ڪنداسين پاڻ سڄي تياري ڪيو تياري انهن کي سلام ڪرڻ جي لاء.